أولئك يؤتون أجرهم مرتين بما صبروا ويدرءون بالحسنة السيئة ومما رزقناهم ينفقون۔ ہمش انت کہ آیاں آیانی مز دو سری دیگ بنت پہ ہمے سببا کہ آیاں صبر کتگ و بدیا پہ نیکی بدل کننت و چہ مئے داتگیں روزیگاں خرچ کننت۔ بزاں وہدے کہ چہ کتابیاں یہود و نصارایاں یکے مسلمان ببی، گڑا آئی مز دو سری مزے بی، پرچا کہ آ پیسرا ہوں یک پیغمبرے رہبند سرا بتگ، طریقہ سرا بتگ۔ حدیث تہا کیت چہ ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ روایتیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، سے پیمیں مردم ہست کہ آیاں دو سری مز رسی۔ چہ آیاں یکے ہما کتابی، بزاں یہود و نصارا انت، کہ آئی ءَ وتی پیغمبر سرا ہوں ایمان آورتگ و پدا منی سرش ہوں ایمان آورتگ۔ صحیح البخاری، کتاب العلم، باب تعلیم الرجل امته و اهله۔